عمر فاروق تا یو زل یو یهودی وای بخاری شریف روایت ویستاسو مسلمانانو پدی قرآن او کتاب کی یو آیت دا او دیر کل ای آیت او دیر جامع او مانع او دیر پرمغز او دیر دی خوشالی خبر پکی دا خوتاسو مسلمانان پا قدر نپوئی گئی کچیر دا آیات پا منگا یهودو باند نازل وی دا یهودی مولا امیر المومنین عمر ابن خطاب تا وی چچانا اللہ لوی امیر جوڑی بائیس لاکھ اکاون ہزار تیس مربع مل خلیفہ جوڑی گی او دی وقت دیر لوی خلیفہ دیر لوی امیر دیر لوی عادل مثال بدن آباد دنیا کی پیش نسی یو یو صحابی عجیب انداز کل صحابت ساداتی و معتقدی فحل علی بهذا القول من عاری تول صحابہ زمان دی سر گلو ندی یو انی مواقعہ با بیادر تووائی ما انشاءاللہ نو عمر تا یهودی مولا خبر گئی چه تاسو قرآن کی یو آیات دا دیر قیمتی خو تاسو پا قدر نپوئے گئی که دا آیات پا منگ یهودو نازل وی منگ با دا قورز معلوم کرے و دا قورز با منگ بیا اختر جوڑ کرے و کال با کال با منگ با دا آگے بیا قدر کاو اما منزو او دا آگے با منگ یو ترتیب و پروگرامون جوڑا ول عمر رضی اللہ عنہ ورطا فرمائی چیا لکا دا کم آیات دا چتا تا معلوم دا و منگ تا ندا معلوم اے یہودی ورطا یو آیات پیش اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا دیر خوگا مانائی دا دیر خوگ آیات دا قرآن مجید ہر آیات خوگ دا مزیدار اللہ مر باندے منور کا با قرآن مجید باندے او دام دے قرآن تقریب دا دے ختمونو تاسو ولی دل حافظان ترجمے والا ناظرے والا داستاسو یو خوشحالی دا خبر قوم در تا نو آیات کے راضی اللہ فرمائی چنن ما تاسو مومنانو لپار دین پورا کر او خپل نعمت میں دربان کامل کر او دین دی اسلام میں تاسو تا منتخب کر اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا درے خبر اہم ہے ستاسو دین میں کامل کا پورک خپل نعمت میں دربان دے پورک او دی اسلام دین میں تاسو تا منتخب کا نو دمرا لوئی نعمتونا عمر ورطوئی غلائشا دا آیات منگ تا معلوم دا اقورز منگ تا معلوم دا اگا ٹیم منگ تا معلوم دا اتاریخ منگ تا معلوم دا اگا ورز منگ بغیر لدی آیات نزلنا دا بکی یو خوشحالی و دینا بغیر دا زمان اسم دی اختر و رزوا وی دا منگ تا معلوم دا دا تاریخ دی عرفی و رزوا نحم دی زل حجی او محمد رسول اللہ بقی دی حیاتو او پا عرفات کیو محمد رسول اللہ نو زمان دا دی اختر و رزا سبا دا لوی اختر او نن عرفا او حاجیان ٹول عرفات تلی پا دیو رز اللہ دی ماو تا ٹول مسلمانان ورولی خپل رضا لپا نو پا عرفا باندے ٹول خلق حاجیان التا موجودی او کلا او میدان دا چھ برا عرفات گنڈی تا وخی زیلا خیر اچھر تا لاری بیا چھ تا نظر اچھے نو لور پا نظر با در تا دا سی گول گر چا پیرا گرون اخکاری نور حوار کلا او میدان نو ٹول حاجیان دلتا دی عرفی پا ورز را جمع شوی ٹول نو عرفی موقوا محمد رسول اللہ با قید حیات و جواندائی او دا دی جمعی ورز اموا نو یو زمان دی اختر موقوا دی عرفی ورز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی الحج العرفا حج امدق عرفا دا یعنی اہم رکب حج کی دی عرفی ورز او عرفات تتلل دی نو منگ پا عرفات کے رسول اللہ سر موجود ہو یو می دی عرفی ورز دا بل می دی جمعی ورز وا او بل محمد رسول اللہ با قید حیاتو او بل دقم کل آیات نازل شا اليوم اکملتو لکم دینکم نو دا زمان گن اختر جمع ہو عید و عید و عید اجتمعنا وجه الحبیب و یوم العید والجمعہ ویچ زمان درے اختر ہو دی اختر و رزم و دی جمعی و رزم و
او زمنګ نظرونه په محمد رسول الله بلګیدل.